سرخط مهمترین خبرها: میخائیل گورباچوف اولین و آخرین پرزیدنت اتحادیه شوروی درگذشت. مقامات گفتند در 1.5 سال قریب 180,000 با جای کار تامین کردند. و یک مسئول کمیته دفاع از خبرنگاران را به ازبکستان راه ندادند. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 31 آگوست است. میخائیل گورباچوف آخرین رهبر اتحاد جماهیر شوروی سوسیالیستی و یا SSR در سن 91 سالگی در شهر مسکو درگذشت. خبرگزاری تاس نوشت میخائیل گورباچوف شب 30 و 31 آگوست در بیمارخانه مرکزی این شهر جان داد. در خبرنامه رسمی بیمارستان آمده است میخائیل گورباچوف بعد بیماری سنگین و دور و دراز وفات کرد. میخائیل گورباچوف سال 1985 در سن 54 سالگی رهبر اتحادیه شوروی انتخاب شد. میخائیل گورباچوف در مقام کاتب اول حزب مرکزی کمونیستی اتحادیه شوروی سیاست آشکار بیانی و اصلاحاتی با نام پرسترویکا را راه اندازی کرد. در عهد گورباچوف جنگ سرد با غرب خاتمه یافت. ارتش شوروی از افغانستان بیرون آورده شد. اولین انتخابات آزاد برگزار گردید و از نقش رهبری کننده و پیشبرنده حزب کمونیستی در قلمرو اروپای مرکزی و شرقی دست کشیده شد. سال 1990 میخائیل گورباچوف برنده جایزه صلح نوبل گردید. دکبر سال 91 بعد سقوط اتحاد شوروی او از مقام پرزیدنتی این کشور کنار رفت. ولی نقش گورباچوف را در قلمرو اتحاد شوروی بسیاری ها بحث برانگیز میدانند و تا حال شمار زیادی مردم از جمله در تاجیکستان هم او را در سقوط یک کشوری از نظر آنها اجتماعی و رعیت پرور گناهکار میکنند. خود گورباچوف در پاسخ به این انتقادها گفته است اصلاحات SSR را خیلی پیشتر شروع کردن لازم بود. در غرب برعکس بسیاری ها به گورباچوف نظری نیک دارند. مقامات میگویند دوام 1.5 سال اخیر در کشور نزدیک 180,000 نفر را با جای کار تامین کردند. این نکته روز 3 آگوست در جلسه ماهانه حکومت تاجیکستان صدا داده است. بنا به اطلاع رسمی در دایره برنامه دولتی مساعدت بخش شغل اهالی تاجیکستان برای سالهای 2020-2022 دوام 1.5 سال 179,240 نفر با جای کاری تامین شدند. آمارهای مقامات درباره تأسیس جایهای کاری همیشه شبهه و گمانهای را به میان آورده است. از سوی دیگر برخی ساکنان میگویند این کارها معاش کم دارند و نه همه حاضرند که با آن معاش کار کنند. بیکاری یکی از مشکل‌های اساسی تاجیکستان است و حدود 1 میلیون نفر ساکنان کشور همه ساله به خاطر پیدا کردن شغل به خارج کشور می‌روند. مقامات میگویند در 1.5 سال اخیر برای 32,000 نفر شخصان بیکار به مدت 3 ماه کمک پولی دادند، اما کارشناسان میگویند تعداد واقعی بیکاران در کشور به مراتب زیادتر است. گلنازه سعید هماهنگساز کمیته دفاع از خبرنگاران برای کشورهای آسیای مرکزی و اروپا را به ازبکستان راه ندادند. خبرگزاری فرغانه نوشت گلنازه سعید روز 30 آگوست به شهر تاشکند رفت ولی در فرودگاه با او گفتند اجازه درآمدن به کشور را ندارد. به اطلاع منبع گلنازه سعید شهروند امریکا حالا در فرودگاه بین المللی به نام اسلام کریموف در شهر تاشکند است. طبق اطلاع کمیته دفاع از خبرنگاران مقامات گفتند او باید تا زمانی بازگشت به نیویورک در روز 1 سپتامبر آنجا بماند. نوشت فرغانه گلنازه سعید بعد سفری کاری به گرجستان و لاتویا با مسائل خصوصی به ازبکستان رفته است. مدیر کمیته دفاع از خبرنگاران گفته است مقامات ازبکستان باید به گلنازه سعید اجازه دهند که تا به کشور وارد شود و پسرش را گرفته صحت و سلامت برگردد. خود گلنازه سعید بعد از ظهر 3 آگوست به خبرگزاری فرغانه گفته است او را 5 هفته پیش به هیچ مشکل به ازبکستان راه داده بودند و او 2 هفته پیش آنجا را ترک کرد. در پی تشخیص مجبوری جوانان قبل از نکاح در نیم سال اول 22 نفر جوان گرفتار بیماری ویچ آشکار شده است. مقامات میگویند طلبات تشخیص طبی قبل از نکاح جوانان در تاجیکستان در مقایسه با کشورهای دیگر ساده تر است و به این خاطر برخی از ساکنان کشورهای همسایه و گرفتار این بیماری تلاش میکنند در تاجیکستان ازدواج نمایند، اما وضع آن عده از جوانانی که بدون تشخیص ازدواج کرده سپس از بیماری همسر خود آگاه شدند نگران کننده باقی مانده است. همکارانم نگار فضل‌الدین و اسکندر فیروز
این موضوع را پیگیری کردند. من 8 سال همه سوخته استم. من هر کس هر کی قبول کنه امین چی من مуҳсиба 31 сола занест ки ба ВИЧ мубтало шудааст. волидонаш замоне ки танҳо 16 сол дошт ӯро ба шавҳар доданд. шавҳарашро аслан намешинохт ва тасмими издивоҷро падару модараш гирифта буданд. аз сироят шуданаш ба ВИЧ танҳо пас аз таваллуди тифли дуюм огаҳ шуд. замони издивоҷи ӯ ташхиси ҳатмӣ пеш аз арӯсӣ набуд. 2015 буд шавҳари ман Москва омад. амон вақт ман бемор шудам вообще дига айҷом хеста натонистам. рафт балинса бурдан мара бародарам омад балинса бурд. ягон балинса аввал қабул накард. баъд амон инфексиони да бачаакам кати будам бачаи майдаким авай ки касал буд. баъд саҳарда худамда история шудан задан ки ҳамин ВИЧ буромад. рости аввал ақлмам намегирифт чӣ касалай. баъд фаҳмидам дига дар назарам ҳаёт ҳичи буд. зиндагӣ вообще дига маънӣ надошт. фақат фикр мекардам ки ман имрӯзам пагаям боша ман мемурам. бе ҳаминам дига дар ҳаёт ман нестам. муҳсиба бар ин назар аст ки ӯ аз шавҳараш ба ин вирус сироят ёфтааст ки солҳо дар Русия муҳоҷир буд. ӯ иддао дорад ки шавҳар ва хонаводааш бемории ӯро пинҳон доштанд. шавҳараш 7 сол пеш даргузашт ва ҳоло ба танҳои 2 фарзандашро саробонӣ мекунад. духтараки деҳотӣ будам, ман намедонистам. амиш бисёртар вара я просто ба хотире ки бачашо мана дарман кард мурд. агар мана сар медод мегуфтам хай мана сар дод ё паноҳ кардаги будану вақте ки амон вақт агар мара мегуфтанд ки ҳамиам хе касал айтада мегзара ё ки ягон защита куне ки ино паноҳ карданд. аксари занони гирифтор ба ВИЧ дар Тоҷикистон бовар доранд ки аз шавҳарони муҳоҷирашон сироят ёфтанд. соли 2016 дар Тоҷикистон мақомот ба хотири ҷилавгирӣ аз сарнавишти монанд ба муҳсиба ташхиси тиббӣ пеш аз издивоҷро ҳатмӣ карданд. ریاست معارف شهر سمرقند ازبکستان خبر داد که در رابطه با نشست سران سازمان همکاری های شانگهای سال نو خوانش در مکتب های این شهر از 19 سپتامبر آغاز خواهد شد با مقصد حفظ ترتیبات جمعیتی و تامین امنیت در رفع چاره‌بینی های گوناگون، همچنین فراهم آوردن شرایط مساعد برای اهالی. به معلومات شما میرسانیم که روند تعلیم در مؤسسه های تحصیلات میانه عمومی شهر سمرقند از 19 سپتامبر امسال آغاز می‌گردد. اطلاع داده از خدمات مطبوعاتی ریاست معارف سمرقند افزوده که ساعت‌های درسی از حساب تعطیل و روزهای استراحتی جبران کرده می شود. جلسه نوبتی سران سازمان همکاری های شانگهای روزهای 15 و 16 سپتامبر امسال در سمرقند برگزار می شود. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان می کند که مهمترین تحولات تاریخی در روز 31 آگوست را فرا می گیرد. 31 августи соли 2015 толибон дар Афғонистон эътироф карданд ки марги мулло Муҳаммад Умар раҳбари ин гурӯҳи тундравро давоми 2 сол пинҳон доштанд. Мулло Умар баъди сарнагун кардани толибон дар соли 2001 умуман дар мазҳари ом дида нашуд ва гурӯҳи толибон то моҳи июли соли 2015 аз номи ӯ баёния нашр мекард. ба иттилои мақомоти иктишофии амрико, муассиси толибон дар Покистон аз беморӣ даргузашт. 31 августи соли 2014 матбуоти олмон натиҷаи як таҳқиқоти журналистиро нашр кард ки мегӯяд даҳҳо мошини дуздидашуда дар олмон баъди чанд моҳ дар тоҷикистон ошкор шуданд. таҳқиқот тоҷикистонро як бозори фурӯши мошинҳои гаронбаҳои дуздидашуда номида. мегӯяд мошинҳои дуздӣ бо арзиши даҳҳо ҳазор доллар моли бархи сарватмандону мақомоти бонуфуз мешаванд. 31 августи соли 2018 аввалин гурӯҳи 26 нафарии омӯзгорони Русия барои кор дар мактабҳои миёнаи Тоҷикистон вориди Душанбе шуданд. Бар асоси як қарордоди байнидавлатии Тоҷикистон, Русия ҳар сол даҳҳо омӯзгорро ба мактабҳои русии Тоҷикистон фиристода аз ин роҳ дар ҳалли мушкили камбуди мутахассис ва пардохти маоши онҳо ёрӣ мекунад. Тоҷикистон Русияро шарики стратегӣ меномад ва ҳар сол ҳазорҳо шаҳрвандонаш соҳиби паспорти дуюми шаҳрванди Русия мешаванд.
قرب روبل روسی و هم دلار آمریکایی شبانه روز گذشته بی تغییر است. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی به 166 سامانی برابر است. 100 دلار آمریکایی باشد تا 1013 سامانی عوض می شود. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز 31 آگوست چنین تعیین شده است. بینندگان عزیز، مهلت جدا شده برای برنامه نوید به انجام رسید. فردا در همین وقت و ساعت شما را انتظاریم.